اخبار آزادی را من مومین احمدی از استودیوی رادیو آزادی در پراگ تقدیم شما میکنم. سلام بیننده عزیز، امروز 19 اپریل است. در این برنامه از آخرین حادثه ها در تاجیکستان و جهان خواهیم گفت. نگاه کوتاه به محتوای برنامه. رسانه ها از حمله اسرائیل به ایران خبر دادند. ایران گفت چند به سرنشین را به ضرر کرده و وضع در کنار کارگاه هسته‌ای نتنز آرام است. پس از حمله مرگبار به کراکوس در مسکو، بازگشت اجباری و اختیاری مهاجران تاجیک به وطن افزایش یافته است. ولی تاجیک‌ها را به درجه غم دیسن که هست اینجا. تو دارم بود یک 6 روزی سود گشتم. مادر مهاجر میگوید پسرش زیر شکنجه اتهام طرفداری از تروریسم را قبول کرده است. ترجمان گفت که الهام را سخت لطوکوب کردند و بعداً اون ناچار به جنایت اقرار شد. صبح امروز در 85مین زادروز علی خامنه‌ای رهبر روحانی ایران، رسانه‌های سراسر دنیا اطلاع دادند که اسرائیل در جواب به حمله هفته گذشته هدف‌ها در داخل ایران را آتشباران کرده است. نگرانی زیاد است که این نظام می‌تواند در گوشه و کنار خاورمیانه توسعه یابد، اما مقامات ایران اطلاع می‌دهند که وضع به حالت معمولی برگشته است و حریم هوایی این کشور برای پروازها باز است. موضوع را همکارم کیومرثی عطایی ادامه می‌دهد. خبرگزاری ریترز با اشاره به 3 منبع اطلاع داد که روز جمعه اسرائیل به ایران حمله کرد. رسانه‌های دولتی ایران گزارش دادند که نیروهای جمهوری اسلامی حمله هواپیماهای بی‌سرنشین را به پایگاه‌های نظامی کنار شهر مرکزی اصفهان خنثی کردند. به نوشته این رسانه‌ها، ترکش‌ها در نزدیکی‌های کارگاه هسته‌ای نتنز جای داشتند، ولی به این مؤسسه زیان نرسیده است. کشورهای غربی تخمین می‌کنند که در نتنز برنامه تولید سلاح هسته‌ای ایران عملی می‌شود. حمله یاد شده همگی چند روز بعد از حمله ایران به اسرائیل صورت گرفت. شب 14 اپریل در جواب به تخریب کنسولگری ایران در سوریه، جمهوری اسلامی صدها هواپیمای بدون سرنشین و موشک را به قلمرو اسرائیل روانه کرد. طبق اطلاع رسیده، اکثر کل این موشک‌ها و هواپیماهای بدون سرنشین یا خود پهپادها قبل از رسیدن به قلمرو اسرائیل از طرف نیروهای دولتی این کشور و متفقانش به ضرر گردانده شدند. تا زمان نشر این گزارش، اسرائیل درباره حمله به قلمرو ایران رسما چیزی نگفته است. سامانه‌های پیگیری پرواز هواپیماها صبح روز جمعه گزارش دادند که پروازها در حریم هوایی ایران باز داشته شده است. در دوام روز تلویزیون ایران خبر داد که وضع پایگاه‌های نظامی و کارگاه هسته‌ای نتنز مقرری بوده، پرواز هواپیماهای مسافربر بعد توقف چند ساعته برقرار شدند. یک عده کشورهای عالم از ایران و اسرائیل درخواست نمودند که به توسعه نزاع راه ندهند. یک منبع به خبرگزاری ریترز اطلاع داده است که اسرائیل درباره حمله ها به امریکا معلومات داده بود، ولی ایالات متحده در آن نقش نداشته است. پرزیدنت ایران ابراهیم رئیسی چند روز پیش گفته بود که هر گونه حمله به قلمرو جمهوری اسلامی با جواب جدی مواجه می شود. بیننده گرامی، در این فرصت برنامه پارچه‌ای از برنامه سلام خواهر را می‌بینیم که همکارانمان در آن موضوع داغ و جنجالی پیردختر و یا ازدواج برمحل در بین دختران تاجیک را به بررسی گرفتند. اینطور نگاه می‌کردن انگار مثلا رحمشان می‌آمد. ازدواج نکردی، اینقدر با ترحم میگفتم. من خودم نگاه میکردم میگفتم چقدر من احوالم بد است از نظر اینها که دختری که 18 ساله شوهر میکنن و جوگه خواب گویا که میرم خانه شوهر، خونه را دیدن در کار، کودک دیدن در کار، در همینجا جنجال‌های اویلوی نفهمی و بد سر میشه. ضمن یک نظرپرسی در موضوع برابری جنسی در تاجیکستان بیش از 60% پرسیده شده ها گفتند 18 یا 20 ساله بودند که ازدواج کردند. بیش از نصف والدان گفتند که بهتر است دختران در 19 یا 20 سالگی ازدواج کنند. وضع در منطقه ها فرق می کرده است. مثلا در ولایت مختار کوهستان بدخشان نظر مردم در این باره دیگر است و نصف از پرسیده شده ها گفتند دختر باید بعد 21-23 سالگی شوهر کند. ما یک گپ داریم، همین بخت دختر در شوهر کردن است.
بیننده عزیز، برنامه سلام خواهر فردا روز شنبه ساعت 11 به وقت دوشنبه در وبسایت azadi.org و ساعت 13 به وقت مسکو در همین کانال آزادی ویدیو نشر می شود. با گذشت یک ماه از حمله تروریستی در کروکسی مسکو، مقامات تاجیکستان تصدیق نمودند که بازگشت مهاجران مهنتی از روسیه به طور نظررس افزایش یافته است. مقامات تاجیک گفتند که بازگشت مهاجران در چند ماه اخیر 60% نسبت به سال گذشته زیادتر بوده است. در این رابطه نگرانی زیاد است که مهاجران بازگشته در تاجیکستان با چی مشغول خواهند شد. همکارانم علیشیر ظریفی و شهلای عبدالله این موضوع را پیگیری کردند. اینجا مهاجران سابق کاری جمع می آیند و کار می جویند. ظاهراً تعدادشان زیادتر می شود. چون بعدی حمله به کروکس اخراج آنها از روسیه افزوده است. میل گروه دیگر با مهاجرت کاهش یافته است. آخه سبب اینه میره دکمی تان میکنی غامد میتن به دکمی تان قپان غامد میتن همه طرفش. بودی بود تیم بودی در این وضعیت. بودی توجیکو رو به درجه غام دیسان که هسته جاگی. تو دارم بود یک 6 روزی سود گشتم. بعد از حمله تروریستی روز 22 مارس در مسکو که مقامات روسیه مهاجران تاجیک را در آن متهم کردند، بازداشت و راندن مهاجران زیاد شد. انتظار می رود که مهاجران زیادتر برگردند و یا از ترس نمی روند و سرعت رشد اقتصادی پایبند پول مهاجران سست می شود. کارشناسان می گویند باید در اندیشه کارآفرینی در داخل بود. از سوی دیگر البته دستگیری هرچی بیشتر صاحبکاران، آزاد کردن آنها از هر گونه خرج‌های برای ساختمان راه و مکتب و دیگرها که صاحبکاران را برای پیشبرد کار چندان هوسمند نمی‌کند. این چیزها تاجیکستان باید با آنها بیشتر امکانیت دهد، چون که تا صاحبکاران در داخل تاجیکستان سرمایه‌گذاری کنند هرچی بیشتر جای‌های کاری آفرند. خود امامعلی رحمان رئیس جمهور تاجیکستان روز 11 اپریل گفت پایبندی به مهاجرت را باید از راه تشکیل شغل کاهش داد. در وزارت مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان گفتند با تشکیل یارمارکای جایهای کاری خالی، کارجویان از جمله مهاجران اخراج شده را به کار تامین میکنند. این 3 ماه یکم از طرف مقامات اگنتی مهنت و شغل اهالی در محل ها 1088 نفر شهروندانی که از مهاجران مهنتی به وطن بازگشته به قید گرفتند که از همین شماره 850 نفر مرد و 240 نفر از زن می باشد که در این نتیجه 310 نفر با جای کاری دائمی تامین گردیدند، 195 نفر به تیاری کسبی جلب گردیدند، 76 نفر اونها به کارهای جمعیتی مزنوک سفر برگردیده، 50 نفر قرض امتیازناک برای صاحبکاری پرداخت کرده شده، اما 457 نفر دیگه مشورت کسبی گرفتند. معاش میانه کارهای پیشنهاد شده 1800 سومانی را تشکیل می‌دهد. بعضی آگاهان بر این نظرند که چنین یارمارکه‌ها راه باثمر و درازمدت برای تأمین اهالی به جای کار و کاهش مهاجرت شده نمی‌تواند. همه سال صدها یارمارک‌های جایهای کاری تشکیل می‌شود، هم در دوشنبه هم در شهر و نویه‌ها. در حقیقت گوییم نماینده‌های وزارت مهنت در جای‌ها یعنی مرکزهای شغل اهالی کار میکنند، لیکن متاسفانه از سبب اون که معاش کم است، طلبات روزمره خودی مردم رو قانع کرده نمیتوانند، اونها مجبور میشوند به مهاجرت. این یکی از معماها هست که یعنی جوابگو نبودن به طلبات کارجویان. تاجیکستان از کشورهایی است که اقتصادش سخت پایبند پول مهاجران کاری است. آنها سالانه صدها میلیون دلار به کشور میفرستند و اقتصاد را میچرخانند. مهاجران مهنتی در روسیه این کشور را یک منبع اساسی درآمدشان می‌دانند. حالا از تقدیر منبع کارشان و احتمال رانده شدن از قلمرو این کشور بیشتر در تشویشند. در روسیه یک مهاجر از قرقیزستان زیر شکنجه مجبور شده است که همدستی و سفید کردن تروریسم را اعتراف کند. نزدیکان ایلهام میرزا محمودوف میگویند افرادی که شهادتشان باعث بازداشت او شده است ادعا دارند که مفتشان آنها را مجبور کردند تا در ورق خالی امضا گذارند. در نتیجه ایلهام میرزا محمودوف بیش از 1 سال است در زندان روسیه نگهداری می شود. لایحه میگرانت میدیا جزئیات قضیه را پیگیری کرد و آن را شهلای گلخواجه تقدیم می کند.
илҳом мирзо маҳмудови 39 сола зодаи қизилқия як шаҳраки хурди вилояти бодканди қирғизистон дар Перм бо ҳамватанони худ кор мекард, аммо баъдан ӯ ба зиндон афтод. моҳи январи соли гузашта боздошт шуда ба кӯмак ва сафед кардани терроризм муттаҳам гардид. тафтишот иддао дорад ки гӯё ӯ ба ин ҷиноятҳо иқрор шудааст, аммо ба гуфтаи модари илҳом писараш баъди шиканҷаи бераҳмона маҷбур шуд иттиҳомро ба гардан гирад. тарҷумон гуфт ки илҳомро сахт латукуб карданд ва баъдан ӯ ночор ба ҷиноят иқрор шуд. гуфта мешавад ӯро барои 15 сол зиндонӣ мекунанд. ман ин ҳамаро таҳаммул карда наметавонам. ҳангоми дар боздошт будан ба илҳом мирзо маҳмудов иҷоза доданд ки бо хонаводааш тамос бигирад, аммо ин суҳбат на бо забони модарӣ балки бо забони русӣ бояд сурат мегирифт. илҳом гуфт дар вақти боздошт телефонашро гирифтанд ва тариқи он ба сурати-ҳисоби номаълум пул гузаронданд. дар парванда зикр шудааст ки боздоштшуда гӯё бо ин роҳ террористонро маблағгузорӣ мекард. вақти маро боздошт карданд ва телефонамро гирифтанд соат 7:15 дақиқа буд. дар соати 7:28 ба ҳисоби номаълум 255 рубл фиристода шуд. ман ин корро накардам, барои он ки вақте ӯ маро ҳамроҳӣ мекард соат 7:10 дақиқа буд. тафтишот шаҳодати ҳамватанони илҳомро ки ҳамроҳаш дар Перм кор мекарданд ба унвони далели гунаҳгор будани ӯ истифода намудааст. гӯё онҳо эътироф карданд ки боздоштшуда аксар вақт наворҳои террористиро тамошо карда фаъолияти онҳоро сафед мекард. хабарнигорони Мигрант Медиа илҳом ном яке аз шоҳидонро пайдо карданд ки ҳамсояи боздоштшуда аст. ба иддаои ӯ шоҳидон ҳатто намедонистанд ки алайҳи ҳамватани худ шаҳодат медиҳанд. дар он ҷо кормандони ФСБ ба наздам омада маро ҳамроҳи худ бурданд. гуфтанд ки имзо гузорам раҳо мекунанд. вақте ман рад кардам ба таҳдид гузаштанд. 3 соат маро азоб доданд. як варақи сафеди холиро барои имзо оварданд. баъд ба ман гуфтанд ки дар протокол бо имзои ман гувоҳӣ ҳаст ки илҳом гӯё дар Сурия буд ва ба террористон кӯмак кардааст. абдураҳмонов мегӯяд чунин баёнот аз шоҳидони дигар низ зери фишор ва шиканҷа гирифта шудааст. хабарнигорони Мигрант Медиа бо шоҳиди дигари парвандаи мирзо маҳмудов тамос гирифтанд. вай собиқ ҳамсинфи илҳом аз шаҳри қизилқия мебошад. илҳом гуфт муфаттишони Русия ӯро низ маҷбур карданд ки ба як коғази холӣ имзо гузорад. ҳуснида ҳамсари илҳом шаҳрванди Ӯзбекистон аст ва ҳоло дар Фарғона ба сар мебарад. ба нақли ҳуснида дар як манзили иҷора дар Перм ки ин хонавода зиндагӣ мекард, ҳангоми кофтуков худи полис ашёҳоеро гузошта баъдан онҳоро дар парвандаи ҷиноӣ ҳамчун далели шайъӣ сабт кард. 4 мард ниқоб доштанд, 2 нафар либоси мулкӣ дошт. нозири минтақавӣ ва 2 каси дигар аз берун ҳамчун шоҳид буданд. онҳоро як тарҷумони узбекзабон ҳамроҳӣ мекард. яке аз онҳо маро ба ҳаммом бурд ва гуфт обозӣ кунам. баъд ба ошхона ҷиғ заданд. яке аз онҳо китоберо аз ҷӯйвон гирифт ва пурсид ки аз ман аст ё аз шавҳарам. ман гуфтам аз ягон нафари мо нест. ба тарҷумон гуфтам ки ин сохтакорӣ аст. маро дар ҳаммом маҳкам карданд ва худашон китобро инҷо гузоштанд. тарҷумон хомӯш монд. ба гуфтаи наздикон 2 моҳи пеш парвандаи мирзо маҳмудовро ба додгоҳи Екатеринбург супориданд. ҳарчанд парванда аз ҷониби полиси Перм боз шудааст. илҳом ва ҳуснида 2 духтар доранд. ӯ дар Қизилқия ҳамчун нонвой кор мекард. аз хурдӣ аз падарятӣ мондаву аз 12-солагӣ ягона ноновар дар оилаи калонашон буд. ӯ дар баробари ҳамсару фарзандон 3 хоҳар ва модари бознишастаашро саробонӣ мекард. президенти Украина бори дигар аз ҳампаймонҳои ғарбии кишвараш хост ки ҳарчи зудтар Киевро бо низоми дифоъи ҳавоӣ бештар таъмин кунанд. муроҷиати Владимир Зеленский рӯзи 19 апрел ва пас аз ҳамлаҳои вайронгари мушакҳои Русия ба маҳаллаҳои аҳолинишин ва зербунёдҳои энергетикии Украина садо дод. барномаи ахбори озодӣ ба поён расид. хабарҳои аз ин бештар ва навро дар сомонаи радиои озодӣ ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбуку инстаграм, ютубу телеграм ва шабакаҳои иксу тикток пайгирӣ кунед. то барномаҳои дигар худо нигаҳдори шумо бод.